अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। बाबु इस्बात अज़ाबिल क़ब्र। बाब दे प बयान द इस्बात यानी द साबितवलु द अज़ाब क़ब्र। द टूल न अव्वल खो क़ब्र याद के च क़ब्र सतवई। क़ब्र बुनियादी तौर द इंसान द मर्ग न रुस्त च कम हालत दे दा टूल ते मुराद शो। खलक वता बरज़ख वर्तवई। यो तो वही दुनिया यो तो वही आखिरत तो दी दौड़ पर मैस की चिकम दे देता वही बरज़ख। आम तौर मुंगा मड़े चिकल खखौ न अगद अज़म के पमेस के और ले और सह कन वो पागी की बिया पैज़त और एहतराम बानी की वो खौर पवाड़ो दगी तक़बर मंगवायु। खुद अज़ाब क़ब्र पावाले चिकम अल्फाज राशि नो द देना मुराद अगा ज्वन दे कम च द बरज़ख ज्वन ती हिसाबी नो प क़ब्र की दननई औ क द क़ब्र न बाहर प खड़गो प जंगलों की सड़े प्रूती प दगे हालत के हम अल्लाह तबारक व तआला सड़ीला क़ब्र के अज़ाब वर्की द दे खबरी द पारा च आओ वाक़ई प क़ब्र के अज़ाब शते प दे हवाले बानी द हदीस प दे बाब की नक़ल शवी। यो कुरान के अल्लाह ताला फरमाई युसब्बितुल्लाहुल्लज़ीना आमनू बिलक़ौलि साबित फ़िल हयातिद दुनिया व फ़िल आखिरह। अल्लाह ताला कलकई मोमिनान पटिंग खबर बाने प दुनिया के हम और आखिरत के हम पदिया वाले बाने च क़ब्र के अज़ाब शते संग च आखिरत के अज़ाब शते द दुनिया राहतुन पके हमशता प आखिरत की च जन्नत प सूरत की दी और अज़ाबुन पके हमशता च जहन्नम प सूरत की दी। नो दग शानी द दुनिया न च सड़े दे क़ब्र तौर पनाशी नो दलते हम अज़ाबुना और राहतुन शते द दे खबरी द पारा द अहादीस ज़िक्र दी हज़रत बर्रा बिन आज़िब रज़ी अल्लाह तआला अन्हु। बर्रा द सहाबी नुम दे और आज़िब द प्लार नुम दे द्वाड़ा सहाबाई किराम दी द्वाड़ो पर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दागा पर जंदाना बानी ईमान रावड़े और तकड़ा मुसलमानान सहाबो। दा बर्रा बिन आज़िब द हज़रत नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नक़ल कई रिवायत कई क़ाल दे हुई च रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाइल अल मुस्लिमु मुसलमान सड़े इज़ा कल च सुइला तपोस वक्लेशी दना फ़िल क़ब्र प क़ब्र की द मुसलमान न मुराद चिकम सो यशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अन्ना मुहम्मदन रसूलुल्लाह दे गवाही कई द देख गवाही च ला इलाहा इल्लल्लाह नश्ता द इबादत लायक सिवा द अल्लाह न बल सो व अन्ना मुहम्मदन रसूलुल्लाह मुहम्मद अलैहि सलाम द अल्लाह रसूल। मुझे कल द मुसलमान न प क़ब्र की तपोस हुशी च कलिमा हुआ या वागौर तो ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह नुदा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाइल दा द आगे आयत तशरीदा छि प कुरान के अल्लाह ताला फरमाई युसब्बितुल्लाहु लकई अल्लाह ताला अल्लज़ीना खलक आमनू च ईमान रावड़े बिलक़ौलि साबित पकलक वेना बानी फ़िल हयातिद दुनिया प ज्वंद दुनिया की व फ़िल आखिरत व आखिरत की। द दे आयत मतलब से द दे आयत मतलब उमदक करे च अल्लाह ताला वल कलिमे तौफीक द वेनावर की खबर पोश वे यानी प क़ब्र के बम च तपोस शी च कलिमा हुआ न मड़े बसोई अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन रसूलुल्लाह नो च दा द कम सड़ी द खुले नउजी द दक मुतालिक अल्लाह ताला कुरान के वही च दा अल्लाह तौफीक वर कई च रखचा जब प दे खबर बने क्लक हो साथी और चाला तौफीक वर न की नो आगे न हुआ न वेले शी बले वजह मंगो ताफ च कल दुआ को मंगो अल्लाह ताला प वक्त दन कदन के मुदा कलिमा प जब जारी हो साथी च ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह।
वफ़ी रिवायत और बयोबल हदीस की बदस अंदाज नकल ली आन नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम द नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नक़ाला नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम हुए ची युसब्बितुल्लाहु अल्लज़ीना आमनू बिलक़ौलि साबिती दा आयत ची दे नो नज़लत दाना दिल शवे दे फ़ी अज़ाबिल क़ब्र दा अज़ाबुल क़ब्र पर बारे की नज़लत नाज़िल करे शवे दे फ़ी अज़ाबिल क़ब्र दा अज़ाब क़ब्र पर बारे की दा आयत पैगम्बर अलैहिस्सलाम हुए ची दा अल्लाह ताला हुए ची अल्लाह ताला मोमिनान कलक खबर बाने टिंगई नो दा कलक खबर न मुराद दा प कम जे की हुई नज़लत फ़ी अज़ाबिल क़ब्र पैगम्बर अलैहिस्सलाम हुए दा आयत गोरे दा अज़ाब क़ब्र पर बारे की नाज़िल है युक़ालु इलैकी की बा लहू दे वफ़ात शिवी सड़ी त फ़ी क़ब्र ही प क़ब्र की सबर तोई मन रब्बुका स्ता रब सोग दे रब अरबी की वही खालिक त पैदा कौन की था दगशान मालिक तम वही राज़िक तम वही पालुन की तहम वही औ बिया हाकिम तहम वही दरब द्रे तर्जमे उलमा नकल करी खालिक तहम वही च पैदा कौल सो के अगी तसवई रब और राज़िक तहम वही चिशा पैदा ने रिज़्क़ रोसी बागर से नुद्रेम ब्यादा छे मालिक को मगदे छे पैदा करे चाहे रोज़ी आगा और कई नु बया मालिक मगदे उसलोरम खबर ब्यादा ची बिया ब हुक्म हम दाग़ माने नु हाकिम हम अल्लाह दे प खबर पूछवे नु तपूस बोशी मन रब्बुका युक़ालु बोलेशी मन रब्बुका रब दे सोग दे फ़यक़ूलु नुदा मुसलमान बहुत प खबर की हुई रब्बी अल्लाह ज़मा रब अल्लाह दे ज़मा रब अल्लाह दे व नबी मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम और ज़मा पैगम्बर मोहम्मद अलैहि सलाम दे मुत्तफ़क़ुन अलैह दा खबर प द्वाड़ो किताबुन बुखारी और मुस्लिम की नकल शविदा हज़रत अनस रज़ी अल्लाह ताला अन्हु ने रिवायत दे वान अनस द हज़रत अनस ने रिवायत दे क़ाल दे हुई च क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मंग हुए इन्नल अब्दा बंदा च इज़ा कल वज़िआ की खौदेशी फ़ी क़ब्रिही पखल क़ब्र की व तवल्ला और रवान शी अन्हु ददन अस्हाबुहु दद मलगरी नो इन्नहु दा मड़े लयस्मउ औरी सौरी क़रअ चगार निआलिहिम दलीज़ सपलो द बुटान द पणो गोरा चिकल दा मड़े रवान द मड़ी न दाखलक रवान शी प क़ब्र के खौदेशी नो दाखलक च संग दे देन रवान शी नो दे मड़ी त पता वलगी कड़पाव त तावरे देखी सड़ी लाड़ नो अता हो पता कटिन के और लराशी मलकान दो मलाइक तो को लराशी मलकान दो मलाइक दा मलाइक को सकी फयुक़इदानी दा मड़े की नहीं सचिल को की नहीं नेगे के नहीं उस्ता सुबह च मड़े हो नेग नहीं नास नो दा गोरा द दे जवन और द आगे दे जवन फ़र्क दे तासु कम खज़ा या कम सड़े च पकड़ की उदी ख्वाते बल सड़े जान ल मुताला कई और जान ल नासी नो आगे उदी ची आगे पके चिगी हुई स्पो प मख कड़ई कल द जाज न रलवीगी वागे इस त पता न लगी दसी के नहीं नु दक़शानी दा मड़े च दे नु मलाइके प संग च दागी द शान सर मुनासिब दे अक़शानी सकी फ़युक़इदानिही के नहीं फ़यक़ूलान दा द्वाड़ा तपोस कई ददना दा द्वाड़ा सकी तपोस कई फ़यक़ूलान वाई वता सौरत वही मा कुन्त तक़ूलो तसवे फ़ी हाज़ा रजुल तदी सड़ी पबारिक सड़ी न मुराद सोक दे ले मोहम्मद अलैहिस्सलाम मुतालिक सवे नु फ़अम्मल मोमिनु कम ची मुसलमान सड़ई फ़यक़ूलु नु अगपूर नुई अशहदु ज़दा गवाही कुम अन्नहु अब्दुल्लाह जिदाद अल्लाह बंदे दे व रसूलुहु अल्लाह रसूल फ़युक़ालु नुवेलेशी लहूदता फ़युक़ालु समन उवेलेशी लहूदता उन्जुर इला मक़अदिका उन्जुर उगुर इला मक़अदिका अगर खपल द नास ते ज़ैत मिनन नारी दवोर द जहन्नम की चिकम ज़ैत आगे तो उगुरा क़द अब्दलका अल्लाह बदल को स्ताद पार बिही ददी अल्फाजों पर ज़रिया चिता मोहम्मद अलैहिस्सलाम मनले पागे ईमान रवड़ो पेजनिए ददी पोज अल्लाह ताला स्ताद पार बदल को मक़अदन यौज़े मिनल जन्नति प जन्नत की स्ता ज़ैद जहन्नमो खुचिता प पैगम्बर ईमान रवड़ो प अल्लाह प तौहीद अक़ीदत ईमान रवड़ो न अब्दलकल्लाहु बिही मक़अदन मिनल जन्नति अल्लाह स्ताद पार बदल को दन्नास ज़े कम देखी जन्नत के पयराहुमा युनी बदा द्वाड़ा पयरा इनी बहुमा दा द्वाड़ा कम तरफुना जहन्नम बमीनी और
جنت بمینی جهنم بمینی او جنت بمینی نو فیراهما یینی به جمیع دوړ هما دا دوړ جميعا ټول و اما المنافق منافق سړی چی والکافر کافر سړی چی فیقال نو ویلیشی له هغه ما كنت تقولو تسوی پی هذا الرجل الذي سړی په باره کې بتا په دنیا کې سویل فیقول نو دا سړی ورته وی دا کافر چې لا ادري ما ته پته نشته دا څوک دی نه پیژنم هغه به تاسو کې څنګه نه پیژنې دی وای كنت ومز اقول ما بويل ما يقول الناس خلق چې بسویل كنت ومز اقول ما بويل ما يقول الناس سچ نور خلق ویل ويقال له نو بويل شي دتا لا دريتا ځان لري چرته سبق نو ویلې ولا تلیتا او ندي ستلاوت کړه درایت وای دا په خبره باندې ځان پوه کول او تلاوت وای په خبره په جبه باندې دوهرا وهل لا دريتا ندي ځان پوه کړه ولا تلیتا او ندي چرته مطالعه کړو ويضرب وهلکی بدا کافر یا منافق بمطارقه مطرق وی اغشستا ترق وی ټکول ته لکه دا ګوره د سیسټ کومه داس نو دې ته طرقه ورته وي طارق وی هغه چاته چې شپې ملمي راشي سړی ته ور ټکې لکه پلاني راوځ هغه ته طارق ورته وي مطرق وی هغه شسته چې باغې سړی دا سیسټ کوي لکه کانه یا بل څه یا چټکې نو موږ چټکې وته ویل شي ويضرب وهلکی دا کافر بمطارق پسټکو من حدید د وسپنی پسټکو ضربتن پدسي आवाज پيسي هو نو چغو کې د سوی هتن دسي چغه يسمعها چې اوري دا چغه من اغسو کې يليه چې د تنيز دی يليه چې د تنيز دی غیر الثقلين سوا د دواړو درنو شیدونه درنه شیدونه مراد سره ثقل بوج ته وي درنوالي ته وي انسان او دا پیره د پزماکه باندې ټول نه درانه مخلوقات دي ډیر دی ور باندې نو په دې وجه باندې دې ته ثقلين وته وي دوه درانه شیدونه نو فیسیه اوری د سویحتن چغا فیسیه د چغا وی سویحتن و چغا یسمعها چې اوری دا چغا من اغسو گیلیه چې د قبر تنیز دی غیر الثقلین سوا د انسان او د پیرینا کم سړی چې په قبر کې پروتي او هغه आवाज جواب صحیح ورکی نکیر منکر تا نو الله تعالی هغه هو د جهنم په دی ولا کم دی ورته وخی په جنت کې ورته دی وخی او چې کوم کافر دی نو د سټکی گزار به وشي او چغي وي او دا چغي دا پیریان دا دغه دا خره مرغی دا ټول ارسه اوري سیوا د چانه د انسانانو او د پیریانو غیر ثقلین سیوا د دوه درنو مخلوقاتونو یاد شو خبره ها اوس پسې دا حدیثم متفق علیه دی البته الفاظ د ولفظه للبخاری دا الفاظ په بخاری کې د قشنګ دغه شان بل حدیث کی راضی عن عبد الله ابن عمر عبد الله ابن عمر نے روایت دے رضی اللہ عنہما قال دی وی چې قال رسول الله صلی الله علیه وسلم رسول الله صلی الله علیه وسلم فرمایلی دی ان احدکم بیشک احدکم پتاسو کی یوتن اذا کل چې مات مرشی عورض پیش کړی شي علیه د مقعده د ذی بالغدات د ساره هم والعشی د ماخام هم کله چې یو سړی مرشي نو د مړی ته سار ماخام د هغه په آخرت کې ځای وته خودل کی آخرت کې ځای کم یو دی یا جنت دی یا دوزخ دی نو سار ماخام وته دا خودل کی ان کان من اهل الجنه کدا جنتی نو په من اهل الجنه نو د جنتی جنت وته خودل کی وان کان من اهل النار او کدا سړی ور والا جهنم والا په من اهل النار نو دا بیا رسنی دا د ور والو د جهنم وته ښکار خودل کی فيقال نويليكي دتا هذا مقعدك داستا اغزيد حتى يبعثك الله تردي چې الله دې را پاسي الیه د دې لپاره یوم القیامت قیامت کور دسی وته خو دې شي جنت کې کم سړی چې جنتی هغه ته خو دې شي هغه دین دا جنت دې دغه ته به چې کله دې الله د قیامت پر را پاسي دغه ته به دې به خوشاله او چې کم سړی جهنمی د جهنم هغه زغه به دوه خو دې شي هغه دې خان نو هغه په جهنم په خبر کې قرباني هغه ورځ ټولې د غم او د مصیبت قرباني تیریږي یاد شو ان احدکم بتاوکی یوتن اذا کلچ ما تمړشی عرضا پیش کې ولیکي علیه د مقعده د دا غزه بالغدات د سار پټیم کې هم والعشی او د ماسپتن پټیم کې هم ان د ماخام پټیم کې ان کان کچرتای دا سړی من اهل الجنه په اخرت کې جنت والونا
نو فمن اهل الجنه نو دا د خود لکی اهل هغه جنت وان کان من اهل النار وکیدا د ور والونه نو فمن اهل النار نو دا بیا د ور والونه فيقال نو ویل شي وته هذا مقعدك دغه دې حتا درځي يبعثك الله چر پاسیتا الله تعالی الیه یوم القیامت قیامت پر متفق علیه وعن عائشة رضی اللہ تعالی عنها ده حضرت عائشہ رضی اللہ عنہ روایت ده حضرت عائشہ فرمائی رضی اللہ عنہ عائشہ فیجن تاسود رسول اللہ صلی اللہ علیہ وسلم کشر بی بی دا اغید رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیر احادیث را نقل کری دی نو اغا یو قسم شیخ الحدیث دا دا احادیثو جمع کون کنا لوی احادیث جمع کری دی نو اغا وی چه ان یهودیتا یو یهودن خزوا دخلت علیها یو ذل دا دی کررالی یعنی دا من کررالا فذكرت عذاب القبر نو اغه ما ته وی عذاب قبر ردو چې په قبر کې با اما عذاب قبري فقالت نو اغه وی لها دې ته اعاذك الله من عذاب القبر الله دې ته د عذاب قبر نه بچ ايهودن ما ته سوې چې الله دې د عذاب قبر نه بچتا نو دې وی فسالت عائشه رسول الله صلی الله علیه وسلم اس پیغمبر علیہ السلام کور تراغه نو عائشه ته تاسو کو رضی الله عنها چې دا شان یو وخت راغلی و يهودانه او هغه ماته چې په خبر کې به مازوي په خبر کې مازابي سو فسالت عائشه نو تاسو کو عائشه رضی الله عنها رسول الله صلی الله علیه وسلم رسول الله صلی الله علیه وسلم من عذاب القبر د عذاب القبر مبارک فقال نو پیغمبر علیہ السلام ورته نعم او په قبر کې عذاب شته عذاب القبر حق په قبر کې عذاب شته قالت عائشه نو حضرت عائشه فرمای فما رايت بیا ما نه لیدل رسول الله صلی الله علیه وسلم رسول الله صلی الله علیه وسلم بعد الصل بعدو داغه نرستا یعنی بعد سوالی زما د سوال نرستا دا ټکه ده بعدو څه بعدو فما رأيت رسول الله صلی الله علیه وسلم بعدو ما نه لیدل رسول الله صلی الله علیه وسلم بیا ورستا یعنی بعد سوالی د برته د مار سوال صلی صلاتن چې موږ چرته کړی الا تعوذا مگر اعوذ بالله به ویلا تعوذ به کو پناه به غوښتل الله سره من عذاب القبر د عذاب قبرنا پناه به غوښتل الله سره د سنه من عذاب القبر د عذاب قبرنا پیغمبر علیہ السلام به هر مانځ نسوي اللهم انی اعوذ بک من عذاب القبر نو تاسو موږ به هم دا دعا غواړو څنګه وایو اللهم و انی اعوذ بک من عذاب القبر دا هر مانځ نرسته وایي خدا هغه څوک چې موږ کوي نو چې اوس مونږ نه کوي او پراته په خوبونو باندې ستړي شي دا هغه به څه دا هر مانځ نرسته رسول الله صلی الله علیه وسلم بیا د قبر د عذاب نه غوښتا پناه غوښتا وعن زید ابن ثابت او حضرت زید ابن ثابت فرمایي رضی الله عنه مشهور صحابي رسول الله رسول الله صلی الله علیه وسلم د وحی کاتب هم دی وی چې قال دا وی بینا رسول الله صلی الله علیه وسلم بینا یو ځل مونږه د رسول الله صلی الله علیه وسلم سرو پیها اتن پیو چار دیواری کې لبن النجار د بن نجار دا قبیله چې د رسول الله صلی الله علیه وسلم ما خېلو نو رسول الله صلی الله علیه وسلم سره موږ په یو چار دیواری کې وو چې دا رسول الله صلی الله علیه وسلم والا بغلتن په یو قچر د پاسه له وجره دو یعنی پیغمبر علیہ السلام په قچر سورو موږ په یو چار دیواری کې وو ونحن معه موږ د پیغمبر علیہ السلام سره وو اذ کله چې حادث دا ټکه سره حادث سمانه د وتره دو حادث سمانه حادث به چې دا اس د پیغمبر علیہ السلام پسورلی کې او وتره ده نو پکادت قریب وا تلقیه چې دا پیغمبر علیہ السلام قابو اچیلو قابو شکړو اچیلو واذا اقبر جمع واحد ده قبر واذا اقبر قبرنو سو ستة یا خشبگو او خمسة یا پینزو فقال نو پیغمبر علیہ السلام اکدم زمون تپوسو من یعرف اصحاب هذه الاقبر من یعرف سوق پیجنی اصحاب صاحبان هذا القبر د دې قبر د دې قبرونو دا صاحبان سوق پیجنی فقال رجل یسړی وتی انا زی پیجنم قال پیغمبر علیہ السلام ته تپوسو کو پمتا ما تو دا کلمړو قال نو پیغمبر علیہ السلام وی هغه سړی ورته وی په شرک دا تاسو د پیغمبرینه مخکې مړی شرک په حالت کې مړی فقال نو پیغمبر علیہ السلام وی ان هذه الامه دا امت چې دی یعنی دا قبرونه ولا چې دی دا جنس انسان تبتلا د دې سزا ورکول کېږي په قبورها په قبرونو کې دنه څه شری عذاب پکې دی نو مخکې خو مونږ وی چې ثقلین نه علاوه نور ارثو کې
معلومول شي نو دې اس چې دې د هغې چغې واورېدې نو وترېده. تبتلا هذه الامه دا قوم چې دې تبتلا دې ته سزا ملاویږي په قبورها په خپلو قبرونو کې. او بیا ورته پیغمبر علیه السلام وایي په لولا که چېرته داسې نه وی الله تدافنو چې تاسو به بیا مړي نه ښخوئ. که زه نه یېرېدی چې بیا هسې نه تاسو مور هم مړه شي پلار هم مړه شي ورور او خور هم مړه شي او بیا به نه ښخوئ. نو که دا نه وی نو دعوت الله ما به اوس الله ته دعا کړې وې ان یسمعکم چې اورولي وي تاسو ته من عذاب القبر د قبر د عذاب. ما به اوس الله ته دعا کړې وي چې الله دې خلکو تر دې قبرونو دا چغې واوروه. خو ځکه دعا نه کوم چې که دعا مې وکړه والله قبوله کړه او د دې مړو دا چغې تاسو واورېدې بیا به مړي قبر ته کوز نه کوي بیا به سپو ته اچوئ خو قبر ته به یې نه اچوئ. په دې وجه د قبر عذاب ډېر سخت دی. الذي هغه عذاب اسمع منه چې زه یې اورم لا دا لولا ان لا تدافنوا که چېرته دا یېره نه وی چې تاسو به بیا دفن نه کوئ دا مړي لدعوت الله نو ما به د دعوت ورکړی وی دعا به مې غوښتلې وي د الله نه ان یسمعکم چې واورئ تاسو ته من عذاب القبر عذاب قبر الذي هغه عذاب اسمع چې دا اورم منه هغه. ثم اقبل بیا راوړاندې شو علینا مونږ ته بوجهي په مخ باندې پیغمبر علیه السلام مونږ ته مخ راواړو. فقال نو مونږ ته وویل تعوذوا بالله من عذاب النار. څه ووایې پناه وغواړئ د الله سره د اور د عذاب نه. څنګه ووایې اعوذ بالله من عذاب النار. قالوا نو ټول ووایې نعوذ بالله من عذاب النار مونږ ټول پناه غواړو د عذاب النار نه. بیا پیغمبر علیه السلام ووایي تعوذوا بالله من عذاب القبر پناه وغواړئ د الله سره د عذاب قبر نه. نو قالو ټول ووایي نعوذ بالله من عذاب القبر مونږ ټول پناه غواړو د عذاب قبر نه. قال نو په درېیم ځل راته ووایي تعوذوا بالله من الفتن پناه وغواړئ د الله سره د فتنو نه ما ظهر منها که ښکارئ وما بطن او که پټي. قالو نو ټول ووایي نعوذ بالله من الفتن ما ظهر منها وما بطن مونږ پناه غواړو د الله سره د فتنو نه که ښکارئ او که پټي. قال بیا پیغمبر علیه السلام وی تعوذوا بالله من فتنة الدجال پناه وغواړئ د الله سره د فتنې د دجال نه. قالو نو ټول وی نعوذ بالله من فتنة الدجال مونږ پناه غواړو د الله سره د فتنې د دجال نه. دا ټول چې وینو څنګه وی اعوذ بالله من عذاب النار واعوذ بالله من عذاب القبر واعوذ بالله